السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں۔ واپسی دا سفر وی ہے، نال نال سفر کروں تے نال تہاکوں میں ݙساں کہ اڄ اسلام آباد دیاں خبراں ہن کیا، وݙیاں تے خاص خاص خبراں کیا ہن، اے تہاکوں میں ݙسیندا ڄلداں تے سفر ہی کریندے ڄلدے ہیں۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دی اڄ دی سب توں وݙی خبر جیڑھی ہے، او پاکستان تحریک انصاف تے حکومت دے مذاکرات ہن۔ اسپیکر سردار ایاز صادق دی زیر صدارت اڄ مذاکراتی کمیٹی دا اجلاس تھئے۔ اجلاس دے وچ جیڑھا ہے موڈیلٹیز جیڑھے ہیں اڄ طے تھئن۔ پہلا اجلاس ہا، اجلاس دے حوالے نال ٻہوں ساری بحث مباحثے پچھلے کئی ݙینہاں توں چلدے پئے ہن۔ اڄ بالآخر اے جیڑھا اجلاس ہا او تھی ڳئے۔ حکومت تے پی ٹی I ݙوہیں مذاکرات دی ٹیبل تے بالآخر ٻہہ ڳئن۔ اڳلا دور جیڑھا ہے او 2 جنوری کوں تھیسی۔ 10 ݙینہہ دا وچوں وقفہ آ ڳیا، جیویں سمجھو 22 دسمبر ہے۔ اجلاس دے وچ جیڑھا ہے حکومت دی طرفوں سردار ایاز صادق، رانا ثناء اللہ خان، سینیٹر عرفان صدیقی جیڑھا ہے شریک تھئن تے نال پاکستان پیپلز پارٹی دی جیڑھی نمائندگی تھئی ہے او سید نوید قمر تے راجہ پرویز اشرف کیتی ہے۔ تحریک استحکام پارٹی دے علیم خان تے ق لیگ دے چوہدری سالک وی کمیٹی دا حصہ ہن تے اڄ ݙو نویں کمیٹی ممبران وی اجلاس دے بعد نوٹیفائی کیتے ہن حکومت نے۔ پہلے وی انہاں دا ناں آیا، خالد مگسی دا، بلوچستان عوامی پارٹی دے اڳواݨ ہن، تے نال اعجاز الحق دا، پاکستان مسلم لیگ ضیاء دے رکن قومی اسمبلی ہن، ہارون آباد ضلع بہاول نگر توں، انہاں کوں وی کمیٹی دا بالآخر ممبر بݨایا ڳئے۔ ترے ممبران جیڑھے ہن، اسد قیصر، علامہ راجہ ناصر عباس تے نمائندگی جیڑھی اسد قیصر نے، ایویں سمجھو سابق اسپیکر وی ہن قومی اسمبلی دے، انہاں نے نمائندگی کیتی ہے تے نال صاحبزادہ حامد رضا وی ہن۔ حکومت جیڑھا ہے پی ٹی I توں تحریری طور تے چارٹر آف ڈیمانڈ منگ گھدے۔ اڄ زبانی کلامی انہاں نے اپݨے جیڑھے مطالبے ہن پاکستان تحریک انصاف نے او پیش کیتن، جیندے وچ وݙا مطالبہ سیاسی قیدیاں دی رہائی، خاص طور تے عمران خان صاحب دی رہائی دا، بقول پی ٹی I دے ممبران دے، جبکہ ݙوجھی طرفوں حکومت نے انہاں کوں آکھیا کہ تساں جیڑھا وی تہاݙا چارٹر آف ڈیمانڈ ہے، او تحریری طور تے گھن کے آؤ۔ ݙوہیں تھوکیں دی طرفوں، حکومت دی طرفوں وی تے اپوزیشن دی طرفوں وی مذاکرات دے عمل کوں جیڑھا ہے مثبت قرار ݙتا ڳئے۔ اسپیکر ایاز صادق آکھیے جو حکومت تے اپوزیشن دا مل ٻاہوݨ جمہوریت کوں مضبوط بݨاوݨ کیتے ٻہوں ضروری۔ حکومت تے اپوزیشن مل ٻاہسن تاں جمہوریت مضبوط تھیسی، اسٹیبلشمنٹ مضبوط۔ انہاں نے اے وی آکھیا کہ او جیڑھا ہے اسٹیبلشمنٹ دی نمائندگی نہیں کریندے پئے، او صرف اور صرف وزیر اعظم تے اپوزیشن نال رابطے اچ ہن، انہاں دا اسٹیبلشمنٹ نال کوئی رابطہ کائنی۔ وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ آکھیے جو پی ٹی I ساکوں چور آہدی رہ ڳئی ہے تے اساں وی انہاں کوں ٻہوں کجھ آہدے رہ ڳئے ہیں۔ ملک جیڑھا ہے مذاکرات دے بغیر اڳوں تے نہیں ودھ سڳدا، ایں ڳالھوں ساکوں جیڑھا ہے مذاکرات ہی کرݨے پوسن۔ مذاکرات تھیسن تاں ہی کوئی رستہ نکلسی۔ رانا ثناء اللہ آکھیے کہ جیڑھے ویلے تحریری مطالبات سامݨے آ ویسن، اساں او ڈسکس کریسوں۔ تے ول ہی اساں اپݨا کوئی موقف ݙیسوں، اوندے بعد ہی کوئی رستہ نکلسی۔ راجہ پرویز اشرف نے ڳالھ کیتی، انہاں آکھیا کہ ڈائیلاگ جیڑھا ہے ملکی مفاد واسطے کیتا ویندے، مذاکرات کوں مثبت انداز وچ ݙیکھݨا چاہیدے۔ پاکستان پیپلز پارٹی دے اڳواݨ ہن، رہنما ہن، انہاں نے ڳالھ کیتی ہے۔ تحریک انصاف جیڑھا ہے عمران خان صاحب دی رہائی تے جوڈیشل کمیشن بݨاوݨ دا مطالبہ کیتے۔ جیویں تہاکوں میں پہلے ݙسیا، اسد قیصر آکھے جو حکومت بانی پی ٹی I Imran Khan صاحب نال ملاقات کراوݨ دا جیڑھا سارا مطالبہ ہا، او تسلیم کر گھدے۔ صاحبزادہ حامد رضا وی ایہا ڳالھ کیتی ہے کہ ساݙا کوئی وی مطالبہ ماورائے آئین کوئی نہیں، اساں جیڑھے مطالبات وی کیتن، او آئینی مطالبات ہن تے حکومت کوں ساݙے مطالبات کوں سنجیدگی نال ݙیکھݨا پوسی۔ حامد رضا نے اے ڳالھ وی کیتی ہے کہ مذاکرات دے معاملے تے عمران خان صاحب کوں اعتماد وچ گھدا ویسی تے حکومت دے کولوں اے جیڑھے ملک دے حالات چلدے پئن، انہیں حالات کوں ٹھیک کرݨ دا چھیکڑی موقع ہے۔ انہیں مذاکرات توں حکومت فائدہ چاوے تے ساݙے مطالبات تسلیم کرے۔ ݙوجھے پاروں اڄ پاکستان تحریک انصاف دے جیڑھے سیکرٹری اطلاعات ہن اڄ کل، شیخ وقاص اکرم، انہاں نے وی ڳالھ مہاڑ کیتی، انہاں نے وی ایہا ڳالھ کیتی ہے کہ مذاکراتی کمیٹی جیڑھی ہے، او عمران خان صاحب نال ملݨ چاہندی ہے۔ او مل کے، ظاہر ہے، او ملݨ توں پہلے کوئی وی اپݨا جیڑھا چارٹر آف ڈیمانڈ ہے تحریری طور تے، او اوں ویلے ݙیسی جیڑھے ویلے عمران خان صاحب کوں ہی مل گھنسی تے عمران خان صاحب نال مشاورت تھی ویسی۔ ہک سوال دے جواب وچ انہاں نے اے وی آکھیے کہ سول نافرمانی دی تحریک واپس گھنݨ یا مؤخر کرݨ دی جیڑھی ڳالھ ہے، او وی خان صاحب کیتی ہے، اے فیصلہ خان صاحب دا، ہݨ وی اے فیصلہ خان صاحب خود کریسن۔ انہاں آکھیا کہ جب تک خان صاحب نال ملاقات نہیں تھی ویندی، اوں ویلے تک سول نافرمانی دی تحریک دا معاملہ او وی جاری رہسی۔ بیرسٹر گوہر نے وی اڄ ڳالھ کیتی ہے، انہاں نے وی ایہا ڳالھ کیتی ہے کہ مذاکرات وی سارے جاری ہن تے نال نال خان صاحب دا جیڑھا اعلان ہے، کال ہے، اوندے اتے وی عمل درآمد رہ ویسی۔ اے تھئی ڳالھ خان صاحب دی۔ اڄ وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ نے وی ہک تقریب وچ خطاب کیتے۔ انہاں نے وی پاکستان تحریک انصاف کوں کڑی تنقید دا نشانہ بݨائے نت وانگوں۔ انہاں نے آکھیا کہ پاکستان تحریک انصاف جیڑھی ہے، اے گالم گلوچ، الزام تراشیاں تے پڳڑیاں اچھالݨ چاہندی ہے۔ انہاں دا جیڑھا بانی ہے، اڳواݨ ہے، او وی لوکیں کوں ڳالھیں مندے کڈھ کے لوکیں دے خلاف بے سروپا الزام لاوݨ دا چیمپئن ہے، ماہر ہے۔ او نوجوانیں دا ہمدرد سروں نہیں تھی سڳدا۔ جلا دو، مار دو، ڈنڈے پکڑ لو، تے ایں طرح دیاں ڳالھیں جیڑھا ہے خان صاحب کریندے رہ ڳئے۔ مریم نواز نے ہک قسم دا تقریر دے وچ نوجوانیں نال خطاب کریندے پن۔ ایں موقع تے انہاں دا جیڑھا اے خان صاحب نال جیڑھا ڈائیلاگ دا جیڑھا پروسیس تھیندا پئے، اوکوں مد نظر رکھ کے انہاں نے تنقید کیتی ہے۔ انہاں آکھیا کہ ڳالھیں مندے نال، انہیں چیزیں نال ساکوں کوئی فرق نہ پوسی۔ اڄ بلاول بھٹو صاحب نے وی جامشورو دے وچ ہک یونیورسٹی دے وچ نوجوانیں نال خطاب کیتے۔ انہاں نے وی آکھیا جو تیز انٹرنیٹ تک رسائی ہر پاکستانی دا بنیادی حق ہے۔ پارلیمنٹ وچ ڈیجیٹل رائٹس بل او گھن آسن، انہاں نے اعلان کیتے۔ انہاں آکھیا جو تہاݙے انٹرنیٹ ڈیوائس استعمال کرݨ توں کجھ لوگ ݙردن۔ انٹرنیٹ سلو کرݨ نال اسلام آباد وچ ٻیٹھے بزرگیں کوں کوئی فرق نہیں پوندا۔ وی پی این بند کرݨ نال میکوں تے نوجوانیں کوں فرق لازمی پوندے۔ نویں نسل کوں اپݨے حق واسطے جدوجہد کرݨی پوسی۔ انہاں نے اے آکھیا کہ او نوجوانیں دا جیڑھا اے بنیادی حق ہے انٹرنیٹ تک رسائی، اوندی خاطر جدوجہد کریسن تے ڈیجیٹل رائٹس بل گھن کے آسن تے اوکوں پاس کرویسن۔ انہاں نے اے وی آکھیے کہ نوجوان ڈیجیٹل تے سوشل میڈیا راہیں انہاں نال براہ راست رابطہ رکھ سڳدن۔ اڄ صدر زرداری تے وزیراعظم شہباز شریف دی وی اہم ملاقات تھئی ہے تے وزیراعظم شہباز شریف نے اہم اجلاس طلب کیتے کابینہ دا، جیڑھا کل تھیسی۔ اڄ 190 ملین پاؤنڈ کیس the فیصلہ وی سݨایا ونڄݨا ہا، او فیصلہ نہیں سݨایا ڳیا۔ سماعت تھئی ہے، سماعت دے وچ جج صاحب نے آکھیا او 10 منٹ وچ ݙسیندن، 10 منٹ کیا، کجھ دیر بعد عملے نے ݙسائے کہ جی متعلقہ کیس دے فریقین کوں کہ کیس the جیڑھا ہݨ فیصلہ ہے او 6 جنوری کوں سݨایا ویسی۔ اے تھی اڄ دی راجدھانی۔ ایں توں علاوہ جیڑھا حال حویلہ ہوسی، خیر خبراں ہوسن، او تہاکوں سویرے ݙیسوں۔ اڄ دی ایہا حاضری قبول کرو۔ ویندے ویندے ہک واری ول ارداس ایہا کریساں کہ میݙا اے جیڑھا ولاگ ہے دوستو، ایکوں شیئر لازمی کیتا کرو، کمنٹ وی کیتا کرو۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک دے اتے کمنٹ the option we موجود ہے، شیئر the option we موجود ہے، لائک the option we موجود ہے۔ کوئی نہ کوئی آپشن چݨ گھنو تے عمل کر چھوڑو۔ ایویں ہی اگر تساں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں کمنٹ the option وی ہے تے لائک the option وی ہے۔ میݙے چینل کوں تساں حالی تک سبسکرائب نہیں کیتا تاں او وی کر گھنو۔ راجدھانی وچوں، اسلام آباد وچوں اپڈیٹ تہاکوں میں ݙیندا رہ ویساں۔ ایکس تے تساں اگر میکوں سݨدے ٻیٹھے ہو، ݙیہدے ٻیٹھے ہو، تاں ایکس تے وی ری پوسٹ the option ہے، کمنٹ the option ہے، کوٹ ری ٹویٹ the option ہے۔ اے سارے آپشن تساں استعمال کر سڳدے ہو۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ کل ول ملاقات کریسوں۔